Bonjour tout le monde, salam alaikum, bienvenue à vous sur ma chaîne La Mouchbouk. Inch'Allah عليكم إكل بخير وعلى خير. السيني درجازيواكم ديال لنا velouté de légumes, la soupe, les légumes. Donc je vous laisse regarder la recette et les étapes. Bismillah. On a pris un morceau de citrouille, le potimarron, tarseit. وسيرنو دو كورجيت سنات لا كورجيت ابخي ولي تحبين راه ان ليغوم قلي ليغوم ايو تخدم راه هادي على وي كيبغى كيف كاون جوست اون ايدي ابخي كل يوم هادي على ليغوم تحبيها دونك نكلين على دو كورجيت اون غوس داي يوث نتسكرت 3 كاروت 3 زرورياتين ان اونيون يوث نصبصلت بطون كلشي كذا مقران deux pommes de terre انا ثلاثه كي واقيلا عندنا ثلاثه 3 pommes de terre on a mis شنو على شحال تبغي دونك ثلاثه بطاطاطين باش كيكون مدفر الفلوتينون اونكتو البطاطا الناس ديال لا تيكستور نيه اي اون باتات دوس البطاطا حلوه على ما سيوث تخدم الدين تري بون غو اون بلوس تساعد بلان دو فيتامين العاليت مليح مليح ماما تعلم اون بوري نورمال سخلط ما سي مورسو دو باتات دوس ستيك دي تري بون غو و تساعد بزاف لي فيتامين تورا نعلي ليغومايد داخل لا كاسرول وامان امان يسمطن ماشي اوبليجي حمان donc je mets les légumes dans de l'eau froide, je mets du sel et du poivre noir على الماس فلفل هبركان شويه الملح الواحد الروند على الماس quelques feuilles de laurier باش كتدي كدا غنى تري بون غو وتتجر تسو tranquillement ابخي ما تو لا سوب نون تمكس ما سمانية صفي متقا مني مي فو با نتبزعم ومن بعد ميكسيم لي ليغوم نون فو ميكسي تري بيان لي ليغوم باش كتفغرا تسعى دي مورسو et après نومس شويه شويه نوامن يقشوان les légumes. Il faut rajouter l'eau de cuisson par petite quantité نومس شويه parce que vous allez contrôler la texture ومن بعد نومس la crème liquide c'est un velouté donc نومس la crème liquide تجمت درنا ميكسيم شويه نظر même qui te la texture veloutée, c'est une texture crémeuse. Là, franchement, c'est très bon. Après, dis-moi, on a le fromage, des portions de fromage ou un mixing. Il faut aussi rectifier l'assaisonnement. Donc, عارطون تظل ما يخص قل الملح رنا شويه الفلفل الابريكان باش كتكون دي تفغ صامة تكون دي فغ بنين دونك نكني درنا شويه الفلفل الابريكان شويه الملح
Et voilà, notre velouté de légumes. مثلا le velouté des légumes, il est très très bon. Alors juste شوية فلفل كان souffle. Après, vous pouvez l'accompagner les croûtons de pain. Des croûtons de pain à l'ail, aux herbes, c'est très très bon. واحد la soupe. Donc voilà, notre velouté, essayez de le faire, il est très très bon. Je vous dis à très vite, Inch'Allah, avec d'autres recettes sucrées, salées, modernes, traditionnelles. Prenez soin de vous. تحضر من منون. Salam.